لو بنشتينا بمعلتاتنا نتعبا بنبر أنت هو كأني ما أخذ السبب معلتات تلاريسكم نسبة تحسسها بعمتات كم تقول أكاجير كحل أليكس ولاد ولج بالجنة ترى ولاد واقدة في وأنا بين قوانو لا فاكيشن كذي أنا بهاي ولد طامتين ولد لازم عايش أنا راهم كل يوم أنا أصير شو من تزقدم كوه صغع إسرائيل كتر عباي قال كوين كوه وريك عباي that's why اسمهم هاي سوست طامتها نو لازم ليش بالجنة نو إسرائيل سلستندر ديرة إسرائيل حرية ችግር የለም አንድ አመት ብቻ ነው ችግር የለውም لا اشتايت بحالي ولادو انا نقول عم ግን ተለየፍ نقدم የፍቅር ነይ ስሚ አንድ ነገር እንግሽ የፍቅር ዋናው ማጣፈጫው ነው نقدم ተለየፍ ማለፍ በኋላ ተለየፍ ولد አደገ ካዘለከ ولد አብል قدفي وخون كسخات كنسخنا جراند مازر قد تغيرك سرعت با ተጋቡ ስል ነበር አሁን ደግሞ ወለዱ አለቀ قدف ታኸገው ነበር መጀመሪያ ታርቁ ነበር ከዛ ተገናኙ ሆነ ከዛ ወለዱ ከዛ ደግሞ ሁለት ከወለድን በኋላ ደግሞ ሁለት ሸሞዳት አይውሉ ከዛ ድገምልሃለሁ ስትወልድ ደግሞ አነ ግን ከምትሽምካ በአሞራ ሰማይ ያዙር ራስልክ ከምትሽምካ ማዝረን ታይገብጥ ነገር ዓለም ግዛውኔ አሞራት ዝኾነ ነዛ ዓለም ግዛው ወለዱ ማለት ስድነት ዲዩ ደንቆሮ ኖ ስድነት ዘይኾነስ ሓደ አይመሰሉን አይተመርዐውን ገና እዮም ታንኪ የመራ ተጋብቶ የወለደ ይሄሹ ማንንም እኮ ተጋብቶ የወለደ ለሙጭ ሀገር የሚኖር ሁሉም ሳይጋባ ነው የወለደው ምንድነው ነገሩ ክርስቲያንኩም ይኹም ትገብሩ መስጠነስኩም ይኹም ትምርዐው ኢለምኹም ታናትኩም ወስኻትኩም በሕይራትኩም ይኹም ካሙ ዝብሃል ነገር የለም መስጠነስኩም ትምርዐው እንቱም ሰባት እኮ አንቺ እኔ ቦይፍሬንድ ከሆነና እንደማገባው ካወቅኩኝ ቀለበት ካረገልኝ ባረግዝ ምን ችግር አለው ባሌ ማለት ነው እኮ لا نعو نقدر حج ستريس تقول له ولا قدر مليك ستريس تقول له تقول لي الزناقه انا اكو حفسفس قبلك تقول دايس حفس قبلك وي بقى جاي لا كما بفلجي تنصنو وما عسكرتيني يحفس حدقي ودي فاكيشن كيلو تايلاند يصدق المهم مري ابك خمزي شاروك هانقل ملا اجنبي قال ملا نالكم هاو نايكلارا ايتسما بناتي اتطعمك عندي حد غزي لايك ولا انت مسؤول دس يبلكان كيلارا سوي خاطخ ግን ቆላ አንተ መጽዩ ب10 ኢድካ እናጨብጨብ ካትቀበልልክ ንምክንያቱ አጋጣሚ ተወልደ ብዝዘ ኣብዚ ክፍለ 25 ክፍለ ዘመን አቲና አጋጣሚ ዝባል ደለይ ተወልደ ካንተ አጋጣሚ ወለዱ خمي ما يولد አጋጣሚ ዘን እንት አቡኮ እንደ አጋጣሚ ተፈጥሮስ ከወልደ لا በቅዱ لا ዋ አሌክስ ተጋጊኻ ናይዚ ጄኔሬሽን ቆል አንዲኻ ግዲ እቅድ ይኻ ተውጽ ዘለካ አነ ናይ ጀሬሽን ናይ ቅድመ 50 ዓመት እየ تيمنتاري تكاخو يزلو يعني ناتي قناي قريب من تيمنتال ناي حزه ناي جيكونا لا سفلت كلارا بدل سو كويناس ناي زي زمان جينيريشن راسيو زلوان سغارم زي زمان كوين كان تكفر كيانغ خوين كاس اتحساسو خام قيار تجمير دي يا اوف كورس حجي انت خنغرك كلارا ولادي يبكلخو بحال قدامي نغير ولاد ناي فطار صقان ديو تولد كلها جن شعوق لايك مصدرها منبار قديش كان بعرها منبار قديش كان شعوق منبار تجمر نودها وين قالك شعوق يبرتها تعك حالي بك أيوه كل نجرسي كجور ينبر عجبر عيكولني عيتبلنا ولا يتبلك له اللي حرت أوريك كله يخول ينبر عيخدني عيتبل يا قدي خام عري عرون وسيلاتها قدي عرون واي بحرك زيو غنا سمون زي ملؤون انا كويو تزرارو غنا انا كوطات عينت يمسص يلقى انا كيو حسيبو كصنحلو وتداليو بلان اي بلان بي بلان سي بحالالو هذا ነገር በጣም ሆኖ
አይኮንም yes no كل ጊዜ አብርስ ከመጣለው እንደርኮ ኮይኑ yes እንደር ዘይሆነ አይኮነን በቃ ላይተራ ቲክቶክ ሰቤት ዘምጻት ላይ ቃሪያስ መሶ ዘምጻለ ሰብ እንዳበረጥ እኮ ይክንስኪ ሰብ ትመርጪ ቀርሺ ዘለዎ ትብሊ ሐበሻ አይደልን ትብሊ ነው እኮ ሰብ ዘይመጸኪ ተጋገ ለማ አንተ ጽባህ ሐበሻ خو አውዳት ማርኩ ገርፎ ይጽባህ ከአሌክስ ከማህር ደም ዓረ ካብ ሐበሻ ዝበለጸታ ያለው ዲዩ ወጓሪ حكاس ويوردان سب مرات قدفي كلا راسي ينزل زلنا وقول الدابل لم يقرن قبولي يوم حاولت حطوا علي انا كو نو خم كوزي خنا انا كو اليكس حاوي حبشاكو 10 8 عامت كو اولموست خوين المك تنجراكو حجي مسكا جميرو يصاري فنان عين زي ولا لو زات لا بصك لا يسمع خاندها وانا وين رأيي اقولي تاوين ما اسمع اوكي هاي زخونه كنغركي من اللي وندي بصير رأب طب مجمرات سحتت كنغركي جرا مالتي حفيز بوحق دي زبال بتغرينيا بوحق مالتنا ونسو كتفيو كلخيس نايزي مندنو بتغرينيا حنزا ناي حنزا بوحق يزمسر منبر ناي قاتنيا تترفكم سابين بصبح مسابين مراد غوراري مسحان قنكو بقاتنيا غيركم بلعيو كتاب اليو انت على ركشم يزبال بتغرينيا مندنو لا باي زوي تايد مسيرك لا تخكر صقيله خقدر قلخ سلازول زولكو امبر نتو مغوغو مفاوني لا حدا سلسته انجرادي قالوكو ايوص امبر بزحكا خنكو نوصينا تايلنا نخا زعلني اذا مسنكا تايفتون امبر طبقني تمغرا تغفر الله العزيز يا سندي كندمت انت تصبيني شتي انت قال اسخا قال مستفقر توقيت كايد خاتسنانكا አሌክስ እኮ ባንድ ጊዜ እኮ ነው የሰው ልብ ውስጥ የሆነ ነገር አለ የዴዚ ጋር ብቻ መስሎሽ ነው ከሀገር ቤት ይዤው የመጣሁት ተፈታይ ተመስተፋቀር ማሻአላህ እቺ ቀለበት ባይዘው ከእጅ ወልቆ ያቅም በኦንላይን ዲኹም ተታታታቲኹም በኦንላይን ዲዚ ታቃስ በፊት ነበረው ኖ ነይሩ ቀደምም ምትላቁ ነው انا ግን ዛት ቆልዓና መጸት ቆልዓና መጸት ብለካ ዘላና አይ ቅርታ ዚ ሓትት ካን ገለት ብለካ ቆልዓ ግን ታይ ኮይና ግን ማን ያሳ አሌክስ ሓውና ተንኪፉ ተነካኪፉ እንደዚ ምስተፋለጠ ወድ ግረስ ሶሪ ልዋ ከነግሪክ ልዋ አቢ ማርያም እዚህ ህዝቡን ልቆይ በአማርኛ እናርገውና ለህዝቡም እንዲገባው አረጎ ዋይ ወረ اترجمه ترانسليت غير يردو لا يسمع ياورا هي مملكه لا يسرح يردو من برنا ورا يردو مش كازغنيا هي عندهم بامارኛ بس ዳኛው ሰው አሁን አይገባም ምን ይል ነበር ድሮ አስጀምሯት ነበር ነካክቷት ነበር አውዲሻለሁ ማለት ላይክ ቀላል አቅጣጥ ሶሻል ሚዲያ ላይ ስትከታታ ወይ አይ ላቭ ዩ በል ምናምን ትባባላለህ ድሮ እንደዚህ አይነት ነገሮችን ተቀርጾ የሚቆይ ምናምን አይመስል ነበር ዝም በቃ የተቀጣውት ነበር ምን ነበርና ባይ ዘ ወይ ልጅቷ እንደዚህ ያለ መጣና ከዛ በኋላ እኔ ፈራው አንድ ሰው እኔ ደው ይቤክ ይግለስ እጥቃ ያን ይርካህ አይበልኩ ወራቲ ውስጥ ዕሊና እንፈጥን አውል ሐጃ በውስጥ አውርተናል ግን ከዛ አቋዋውን ያዩት መጣ ደስ አላለኝና ቀስ ብዬ ሸተት ብዬ ለቀበል نساقن دخيلة فت تخيافت حلاوة تخيلاوة واي حفت أهون like by the way انتم سينجل ستون تاكالش زين بلت لا تعال مسلكاي ويا مسلكاي تخكل real life ላይ ስትገባ ግን حيزو مكاخو ناول غرفرين حيزو مكاو زلمصمص نوع علس مسلكاي انا اخا زي نقفك اليكس حوي حدا مستزلك عدمه كرايك عبينه خايخه እንደውም ከምት خوشمشم زورو زحازون استخما كم كمان صح خوشمشم አይተውልኝ خا እና ታቆልዓ ክትዛረበካ خلا ገለ ተሰሚዕዋ ግን ዋ ናቱ ዲያኔ ራኾይና ገለ ኢላ አነ ማዓርሰን ታሽሙ ኮይነሲ ግን ክትምልሰላ ገለ መስማዕኹ ኻ ግን ለባን በቃ والله
لبان تقراوي بس استعدمي خازي خد بقى دستبل كي تقرمسي even بقى እነዚህ ያሉ በቃ በጣም ፌመሶች የተባሉ ምናምን እንድሰድባት ነበር በውስጥ ይጻፉልኝ ነበር ያ ጎበዝ ለባን ስማቸው መናገር አልፈልግም ግን በቃ ከ500,000 በላይ ያላቸው ፎሎወርስ ሶሻል ሚዲያ ላይ በኤርትራም ያሉ በኢትዮጵያም ያሉ ለምን ግብረ መልስ አሰጣት ወይ ትወዳታለህ ወይ መልስላት እንደዚህ በላት ከዛ በኋላ ዝም ብዬ አየሁት ነው መጨረሻው ኦኬ ትንሽ ምክር ልስጣት ነው ማለት ከዛ በኋላ እኔ ጻፍኩላት አረኔ ስሜን አታጥፊ ባክሽ ሶ ነገር ፍሬንድ አለኝ ከሚስቴ ጋር ነው መጣላት አልፈልግም ባልሆነ በተለይ ነገር በጣም ነው የሚያስፈራኝ በሆነ ሆኗል አንተ ጊዜና እንደዛ ስላት አዳሜ ገብታል መጨረሻ ወጥቻተው እቺ ከዛዋራ ተውኩ እንጂ ምንም ነገር ሳምሽ ሓደ ካኻዝወል ዝበልጽ ወዲ 6 ፓክ ገለ 8 ፓክ ገለ ዘሎ ኩሒዛ መጻኔራ حريف ودي أكنا رخيبانيرا أو سوني أو قريفين يا هو فكرة أني هم خالتي مالتي قد إني لا وتي أكو تزاريبا دبدبيني بلا هاي أليكس نمبساج أو نيرا مسيل نهيزاتو يباساج إذا دقر يخايه يباساج حريف ودي أحيزا متسانيرا هيك أنا أخان قرب أليكس قرب دمبرت أنا كان بزع نقر ودقر لانسا باي ذا ويك نقرك كيلارا يعني مود دوت صايل نقرش يعني راسي ماتو بسوا الكلام سو ألفين بيه لا سو المكرم لسوشيال ميديا بيه كنتني بلا الهون إنه يعني راسي مود دوت صايل هو دركني ودر كارو كسر جيم بلوك ماسك مارم كتديفو تيجي ويعمل فلان جورو ويبلوك نعم زين بالله سكت راح نعي عبي عقبت فتير ليش لذي تملالس كيا قال نسيتي أسا قال مستيتي يمحر اللاي حدا سوون قلعة مثلا نتعولعة بزح عبا قال قالوا هنا يخونا تدست القلعة يعني اشتاقيها أندرستاند خد قبراس قليلي تطونا نقرسي كم انتاي تبقي ساخو متول الله قال مستعدمي عن صار ريخا بس كو نورمال نعي منهم بيق نقر اي خونا انا خمناتي كرياتور لخو قلعة ايا اكسبرانسي باللان زقور حت قال قلس اي خونا زقات أمع مسأة زاريبانا it's easy كو تمس صراخ تقبيه خونا النيرو قل سخاخة ميقيركا هاندل مقباركا حريف قيركا يبقى بس يبس لا رأس سلسة آتينا سلسة نتحالاتنا